تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 283. در این برنامه هنرمندان حبیب‌الله بدیعی، جلیل شهناز و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 283 تک‌نوازان.